اڄ مال نال آئے ودے ہیں۔ اچھا۔ ہاں، اجڑ چریندے ودے ہیں اڄ۔ ٹھیک ہے۔ چاہ پیتی، دودھ پتی۔ اے سارا مال ودے۔ اچھا۔ ہاں۔ اے ݙیکھ ٻکریاں کھڑی نی، وچھاں ودیاں نی۔ اے ساݙی پاݨی دی بوتل ہئی۔ اچھا۔ اساں تارے کسلوں تھک پئے ہیں، او لکڑ پئی، او مال کھڑئی۔ ݙیکھ سہی، اساں اڄ اجڑ نال آئے ودے ہیں دوستو، ٹھلے دے وچ۔ خدا خیر کرے تمام دوست۔ آیا! آیا! ولا ݙتی ہے استاد پرو کہیں۔ ہاں استاد، ولا ݙے گھدی۔ اچھا۔ مال چردا ودے، چاہ پیتی سے۔ اچھا۔ بس اساں کہ ونڄوں اڄ علاقے توں ٻاہر ہو۔ اچھا۔ ٹھڈے پاݨی دی بوتل ہے، فریجی نال مقابلہ نہیں کر سڳدا۔ اچھا۔ ہاں، میری کچھ میں یخ تھی ڳئی وی۔ اچھا۔ ہاں۔ ہاں۔ استاد، ماحول کیویں لڳے اڄ تیکوں؟ ماحول زبردست ہے۔ اچھا۔ اے چردی کھڑی ہے استاد، غلامی نا۔ اتھاں ہک ٻئی ڳالھ ہے، اتھاں گرمی کان ہے وی۔ اچھا۔ اے ساݙی ٻکری جیڑھی کھڑی وی نا اے۔ اے محمد پور وچوں آئی وی۔ اچھا۔ ایندی بڑی قیمت لڳی ہے۔ اچھا۔ ٻہوں آئن، لیکن اساں آکھیا اساں اے شے نہیں وچیندے۔ اچھا استاد، میں تیکوں ٻکری گھناں۔ ہاں۔ چوکھی قیمت دی ہوسی ٻکری۔ یا۔ ݙس چا، چٹی ٻکری۔ اے چٹی ٻکری دا میکوں 2.5 لکھ روپیہ آ ڳئن۔ 2.5 لکھ تیکوں میں ہݨ 20,000 ݙیواں۔ کون؟ میں تیکوں ٻکری دا۔ 20,000 تے میں تیکوں ایندے کن تے ہتھ نہ لاوݨ ݙیساں۔ کیا وجہ استاد؟ ہے دھیݨی توں ہی میں آندے خون جان تک ہونی استاد۔ اے پنج لیلے آنے نہیں، ہک چکر تے۔ اچھا، پچھے ماشاءاللہ چنڳی ہے تیری ٻکری بھائی، چنڳی۔ ہاں، ٻکری چنڳی ہے۔ اچھا استاد، ہݨ توں ساݙے کولوں کیا وزٹ کراݨا ہے، کیا وجہ ہے؟ ہݨ توں کٹوری دی تہاݙے کولوں آئے ہیں، تہاݙے مال کوں ولا ݙتے سے۔ ٹھیک ہے، مہربانی تہاݙی، شکریہ۔ چھٹی گھنو، اساں اصلوں تار ہک تھک پئے ہیں، اے لکڑ پئی، او مال کھڑئی۔ واہ، واہ استاد۔ اے بس تیرا کم ڄاݨے، توں ڄاݨ۔ ہک فیاض لشاری دے ناں تے کوئی شعر۔ ہاں، ہک کوئی سݨاؤ استاد۔ اچھا، فیاض لشاری دے ناں تے۔ جی ہاں، جی ہاں، توجہ پر رکھ رکھن۔ فیاض لشاری۔ جی، جی، جی۔ ساکوں ݙوہڑا کوئی ایجھا آندا کائنی خاص۔ کوئی سٹ ݙیو تے تھوڑا دل آہدا پئے بس۔ بس تھوڑا دل آہدا ݙاڈھا پئے۔ ہاں۔ نہیں، نہیں، ہک سٹو بس ہݨ، ہک، ہک۔ کیویں؟ ہک لشاری دی ہݨ فرمائش پوری کر استاد۔ ہاں استاد۔ چلو۔ پاݨی پیوں؟ کوئی بھائی میں اجو برجو۔ چل استاد۔ اے صدیق بھائی او ݙیوݨے جواب ہے۔ ہاں، اے کوکا ہے۔ چل استاد۔ سر لشاری کی سݨا ہوں، لشاری دے نام دا ہوئے۔ لشاری کوں، لشاری تے چاہ پی، ماشاءاللہ تیرا۔ لشاری۔ جی۔ ادھ بزم اچ طارق ٻہݨ والے، اساں ٻیٹھوں چنڈ اچ چپ کیتی۔ واہ، واہ بھائی واہ، واہ لشاری واہ۔ مہربانی، مہربانی۔ اے طارق خان دے ݙوہڑے وین، اساں کہیں کہیں ویلے پڑھدے رہے ویندے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ اے ݙو ڄݨا سارا ہی کھڑے تھی، اے چاہ پک ڳئی ہے۔ چاہ اساں پیتی ہے۔ استاد، تھوک ٻئی چاہ پلاوݨی دوستاں کے۔ نہیں، مہربانی فیاض خان، کمال محبتاں، بڑی مہربانی، تمام دوستیں دا بے حد شکریہ۔ شام کوں پکوڑے تھوڑا وزٹ کریسوں۔ شام کوں پکوڑے ہوسن۔ واہ، وزٹ کریسوں تھوڑا۔ ہاں، وزٹ کریسو۔ اللہ تعالیٰ کاروبار وچ برکت عطا فرماوے۔ دعا، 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 دعا۔